هلو. نه ڏي ته نه ڏي، هليو لڙي ڇو ٿو ڪرين؟ ابا وڃو. سائين وڃو سائين. اسان کي ڪاوڙ ايندي آ، هيئن نه ڪريس، ڌڪو نه ڏيس بابا. مان کي خبر آ توهان وڏا غيرتي هو. اڙي وري ايڏي ڪاڏي ٿو وڃين؟ نه سائين. هلو. ڌڪو نه مون کان ڌڪو نه تون ڪاوڙين. بس فقير، بس فقير، بس. نڀاڳا الائي ڪاڏو آيا؟ گلي ۾ ڍڪ آهي. ها. ڇڏ ته ڇا ٿو چئين؟ سائين مڇرن واري ڄاري وٺو نه. ها مڇرن. هوا ڏي هل، روزي بوزي ٿي آ، ٻه ٽي گڏهه وڪيا ٿي نه. توهان کان ڪير آيو ئي ڪونهي صبح کان وٺي، اڃا 1000 رپيو کائي بيٺا ٿي راشن. راشن جيترو کائين پر تون ٻيو مزور هتي مان بيهايو اهو وڏي روزي ڪندو، 5-6 گڏهه وڪڻندو. تون نڀاڳا صبح جو هٿ منهن ئي نٿو ڌوئين، اچي ائين ٿو پيئين. 50 هزار جو گڏهه آ، تون 1000 ۾ وڪڻندين. مان 60 ٻڌايو آ، 60. اي آيا ٿي. ها سائين. السلام عليڪم با. وعليڪم السلام. ڏس مان آيم ته ٻه گراهڪ آيا نه، ٻوٿ سڌو ڪري بيندي ڌنڌي تي، روزي الله ڏيندو. ڪنهن سان ڳالهائين ٿو؟ پنهنجي ڇوڪري کان سائين. حڪم ڪيو. گڏهه وٺڻو آ جهلي جي لاء، نه جهلي گڏهه ڏي. سائين هاڻي هي گڏهه آهن گاڏي وارا سائين، شوقين گڏهه آهن جهلي. بگو گڏهه ڏس. هي چئي ٿو گاڏي وارا آهن، جهلي وارو. سائين جهلي ۾ هي نه هلندو سائين، هي گڏهه گاڏي وارا اٿو. ها، هي ڏس، هي متان جهلي گاڏي ڀلي. کان ماما هي ماڻهو آ سائين، ڇا ٿيو ٿي؟ نه نه، مان هوڏي چوان، اري ماڻهو آهي. گاڏي کان هاڻي رٽائر ٿيا آهن نه. سائين توهان پسند ڪيو، ڏسو ڪهڙو وڻيو ٿو، ان جي رقم ڪيون ٿا. رٽائر ٿيل آهن، هاڻي جهلي ۾ هلندا. جهلي ۾ هلي ويندو. هلي ويندو، پسند ڪيو سائين. ها. ها پسند ڪيو. ها، هيڏو ڏسي دادا. هيڏو لڪڙا ڪهڙي تي ڇا؟ ها. هيڏو وڃ نه، هيڏو مر. ڏسان نه گڏو. هيڏو مر گڏ. اسان جو هي نه هلي سگهندو. هي سائين ماڻهو آ، گڏو نه آهي سائين، ڇا ٿيو آ توهان کي؟ موچڙا موچڙا ٿا هوڏي گڏا ڏسو نه وڃي. سائين غلطي. هي ڏس، ها ڏس، ڏس، ڏس. صحيح آ نه با. ها هوڏي وڃي ڏس. وڏي ڳالهه آ سائين، تون آيو آ گڏا کي گڏا وٺڻ آيا آهن. سائين مسئلو اهو آ، جهلي ۾ هلائين ڇا به ڪرن، اسان ڏيون ٿا، اسان جو ڪهڙو ڪم؟ اچ. ماما. ها. ماديون به آهن. ها سائين، ها هل، اها ڪهڙي ڳالهه آ، پسند ڪيو. ڀلي هلنديون آهن ادا جهلي ۾. نه بابا، ڇڏيس. اي ادا خبر نه آهي، ماديون بابا، ڀلي پسند ڪيو، پسند ڪيو. اري ٻڌ. ها. اي صفا تون جي مان ڏي اهو وٺي ڏين. نه، اسان وري ٻئي هڪ اهڙا ٿي وينداسين، ڪم ڪير ڪندو؟ واري وٺي ڏي. هي صحيح آ، صحيح. ادا، او، پر ان کان صفا تو وانگر الله ويٺو هجي ڇڙو. ها. ادا ڪم نه ڪندو آ. هاڻي هي هن جي رقم اٿو 35,000. ها. هن ڪاري جي رقم اٿو 26,000. هل سائين، هيڏي رقم. هن جي؟ هيڏي ٻڌ، رقم 35,000. سائين 35,000. سائين توهان کي ته اڳ ۾ ئي چيو ته جهلي وارا گڏهه نه آهن بابا. او ادا، هي اڳي ئي چئي ٿو مامو جهلي وارا نه آهن، پر اسان کي جهلي ۾ هن کي هلائڻ سکائڻو پوندو. اڙي لعنت به هو وٺو نه، اهي مڇرن واريون ڄاريون ستين اٺين سئين ۾ ٿيون. ستين اٺين سئين ۾. هي هاڻي ابا توهان وٽ گهڻا پئسا آهن؟ پئسا گهڻا اٿو؟ گهڻا آهن؟ 13,000. ها، ها، 10,000 ته کپي ويو نه هتي. ماني کائي. هاڻي جهلي ۾ معنيٰ مڇرن جي لاءِ نه؟ ها، مڇرن جي لاءِ. ابا هيئن ويندو نه، سامهون پٺاڻ ويٺا اٿو، جي مڇرن واريون ڄاريون پيون اٿو. اڙي اهي ٻال ڦاڙين ٿا اسان جا. اڙي ته پوءِ 40,000 جو گڏو توهان کي 12,000 ڪيئن ڏينداسين؟ پوءِ ته 12 وارو ڏي ماما، 40 وارو ڇو ڏيندين؟ 12 وارو نه آهي نه. منهنجو مطلب هو آهي نه پريو. پڙي آهي نه، پوءِ سستو بستو به رک نه. ابا پڙي آهي ته فروٽ ٿوري ئي آهي، چاهي سستا ڪيلا ڏيان، ڦٿل ڪيلا ڏيان. هڪڙو ڪڍون هلائي ڏسون ٿورو ائين. هلو ڙي، هلو، هلو. ڇو؟ نه آهي، نه وڪڻنداسين. ڏسون نه هلڻ ۾. نه آهي، هلو، هلو. نه ڏي ته نه ڏي، هلو لڙي ڇو ٿو ڪرين؟ ڇڏيس ادا. ابا وڃو. هليو، ڏيان ٿو توهان. سائين وڃو، سائين. اسان کي ڪاوڙ ايندي آ، هيئن نه ڪريس، ڌڪو نه ڏيس بابا. مان کي خبر آ توهان وڏا غيرتي هو. اڙي وري ايڏي ڪاڏي ٿو وڃين؟ نه سائين. هلو. ڌڪو نه مون کان ڌڪو نه، تون ڪاوڙين. بس فقير، بس فقير، بس. نڀاڳا الائي ڪاڏو آيا؟ گلي ۾ ڍڪ آهي. ها. ڇڏ ته نه، ڇا ٿو چئين؟ نه جهيڙو. سائين مڇرن واري ڄاري وٺو نه. ها، مڇرن. هلو، هلو، هلو. ڪهڙا نڀاڳا آيا ڀيڻا؟ هاڻي ڏي حوال. تون به حق تي مان آ. چيو ته هيئن شاپر وٽيون آهي ته تون ڇا روزي ڪئي آ، ڇا ڪئي آ؟ اهڙا گراهڪ اچن ٿا نه، لعنت اهڙا اچن ٿا. ڇا ڪيون يار، هتون پيڙهي کي پٽي شڪارپور هلي هڻون. نه ڇو؟ باقي اتي الله روزي ڏيندو. اهڙا گراهڪ آيا، روزي ته نه ملندي، اڃا دوسان ملنديون. تون وڃ، مان پاڻ هن سان منهن ڏيندم. ها، ائين ئي صحيح آ، گڏهن سان گڏهه منهن ڏي، اسان جي حالت ناهي. ڇا چئي؟